هلو سنگت ڪيئن آهيو خوش چاڪ طبيعت صحيح آ ڊبليو ڊبليو کي سبسڪرائب ڪري ڇڏجو اڄ ٿي آ ڌماڪيدار گيم ابو ڇورن کي الله اڪبر اڙي يار سامهون اسڪوٽ ڏسو پيا گهڻيون لتيون شڪر ڪيو پاڻ اسان هتي ڪونه لتاسين لهڻ سان ئي مري وڃون ها پهرين مونکي بندوق بندوق ملي، پوء چورن جا داڻا ڪڍڻ وڃون ٿا ڀاء. چورن جا اڄ داڻا نڪرندا، داڻا. الاڙي مان پهرين لٽ ڪري وٺان، لٽن کان پوء لسا ڇورا نه بچندا. لسارا ڇورا ڳولي ڳولي مارينداسين. او لسا ڇورا اسان ڳولي ڳولي مارينداسين. ڳولي ڳولي مارينداسين، پبجيء ۾ چڪن ڊنر ڪنداسين. ڳولي. هلو سنگت جيئن باقاعدي چورن کي ڳوليان پيو پهرين لٽ پيو ڪريان لٽ ڪري وٺان نه پوء چورن جا ڌاڻا ڪڍڻ مون کي آساني نڪرندي ابو ڪيڏانهن آيا هلي نمبر 4 نمبر 2 ڇورو ٻورو ڪو اچي مون کي ٻڌائجو يار الاهي ڏينهن جا چهر نه ڪئي آ هاف فرائي ڪجو فل فرائي نه ڪجو اڙي لکن لت ڪاڏيو ڪاڏيو ماکي گوليون پوڻي اکن لت تي ايڏي جرت چهر ٺڪر ٺڪر لکن لت تي وٽ شڪل ۾ ايڏي جرت وري اسان هلو هلو جو استاد ڪمري ۾ کڻي هلو جو اڙي ڪتي جو پٽ مري ويو آها ڏاڍو مال اٿس مال ڪونه هوس ڇورو بس ڪم لهي ويس کڻي هلي ڇورو ڪو به ڏسو نه هاف فرائي ڪجو فل فرائي نه ڪجو فل فرائي ڪندو بس جان پاڻي ڪون ٿيندو ان ڪري جان پاڻي ڪرڻو آ فل فرائي نه هاف فرائي مان يار ڳوليا به ڇورو ڪو لس لب جي ڪو ته پبجي ۾ او روئي روئي گل گراٽي پائجي اڄ هن جو هلي ڪم لائجي روئي روئي گل گراٽي پائجي، اڄ هلي هن جو ڪم لائجي. ڏاڍا رنائون، ڏاڍا چڏائون، ابو بس ڀاء نه پڇا ڪيو ڙي. سنگت اسان وڃون پيا ڙي. باقي ڏسجو. هلي هوشياري ڪريو، هوشياري ڪريو، هوشياري ڪريو، هوشياري ڪريو. بم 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 ري. هل هل هاڻ ٻاهر نڪران نه. ابو ڪاڏي ويو اڙي نمبر ون ڪاڏي اڙي مون کي ڪور ڏيو نه ڪور ڏيو نه ڪاڏي ٿا ڀڄو وڃو ڀيري گيم کڏڻ اچي ادي مان هيڏا بيٺو آهيان بس يار ڪنهنکي دانهن ڏجي ني هاڻ ڊروپ لٽڻ آ ابو ڊروپ لٽبو ڊروپ مان ڪجهه مال پاڻي کڻبو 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 ڊروپ مان مال پاڻي کڻبو او توکي ڪهڙي خبر ڇورا توکي ڪهڙي خبر ابو ڪاڏي ويو ري ڪا شي ڪونه کائم ري هاڻ هلو هلو هلي چڪن ڊنر ڪرڻو آ چڪن ڊنر ڪهڙي حالت ۾ به ڪرڻو آ سنگت انتظار اڙي ٿڪ تئي ٿڪ ڪاڏيو ڪاڏيو مونکي لوڪيشن ڏيو لکن لت the تيري the چچي جا پٽ آهيون به اسان توکي ڇڏي ڏينداسين ڌاڻا ئي ڪڍي ڇڏي سو ڙي آف فرائي ڪيو سا ته ڪم ڏي کڻي هلون ڌاڻي خبر پئي ٿا ڪو يار مڙس گڏيو گيم ۾ واه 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 جي هيلنگ آ ڙي تان هوشياري ڪجو هوشياري ڪجو باقاعدي چڪن ڊنر نمبر 4 کي ڪنهن نوڪ ڪيو نوڪ ته ڪون ٿيو نه نوڪ ٿئي يا نوڪ ڪير به نه ٿئي هلو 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 بابا جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر هلو هلو بابا اڙي نمبر 4 کي ڪنهن نوڪ ڪيو ڪنهن جي ايتري طاقت ٿي اسان جو هوندي خبر پتس نه ڪنهن جو راڄ به هلي هين بس با ويو ڇورو ويو بس ويو مائٽن کي وڃي دانهون ڏيندو مون کي رڳو پهچڻ ڏيو بي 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 ڪاڏيو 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 اچان به ٽينشن فري نه وٺو بادشاهه سائين تو هلو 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 بابا هلو ڙي هلو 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 ٺيڪ اڙي جنهن تي ڀيڻ کي ڪيمپرو پتر هيٺان لڪيو ويٺو هو. ماريس ماريس. ڪتي ساهه ئي ڪڍي ڇڏي منهنجو. اڙي مون کي ريوائيو ڏي يار. مان يار بس ڇا ڪريو ڪي چئي نٿو سگهجي يار بس هاڻ. ابو اڳتي اهڙا سين ٿا خطرناڪ ٿين. بس ڇا ڪيون اسان کي ته ڇورن جي عشق تباهه ڪيو آ. او بچا نه ته حيدرآباد عشق ڪيو ڪنگلو ڀائو نه ته حيدرآباد هو پنهنجو پرسل بنگلو عشق هلو هلو بابا سر کي ٺاهيان ٿو عشق ڪيو ڪنگلو نه ته ڀائو جڻ لاء حيدرآباد ۾ هو پرسنل ابو ماري ڇڏيو آ ابو هاڻي ڪهڙي گاني جي ماء ڀيڻ کي ڪيون ها ڪهڙي منهنجي سوٽ سڳي وئي ڪوڙي هن جي دل لڳي وئي ڇڏي وئي شڪر ها محبت به هاڻ مذاق ٿي وئي آ سمجهي ويا آهون هاڻي هڪڙو امر آيو ڳالهه ٿو ٻڌايان سنگت جيسين تائين ڪو ڇورو لڀجي ٻڌي ناني ڏوهٽي کي چيو ڏوهٽي the ناني کي چئي ته ناني ناني مون کي محبت ٿي وئي آ ته ناني چيس هوشياري ڪجان اهي فريء ۾ جهڙ جا بهانا هوندا هئي. اڙي ڪتي جو پٽ ڪير آ؟ اڙي مون کي گولي لڳي نه ڪونهي يار هي سنگت آ پنهنجي آ ته سنگت ائين هوشياري ڪجو ماڻهو وڏا حرامي اٿو. نانيء واهه جو جواب ڏنو ڏوهٽيء کي. هل هل باقي ٻه ٽي ماڻهو بچيا آهن. سنگت رڳو هڪڙو بس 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 ٿڪ رهي ٿڪ رهي باقي باقي گهڻو هڪڙو امر آهي هڪڙو امر آهي ڪاڏي ويو ڪاڏي ويو ڪاڏي ويو ڪاڏي ويو چڪن ڊنر ڪريوس ڙي هڻوس گولي ڙي ڪاڏي ويو چڪن ڊنر.